اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انا للہ و انا الیہ راجعون۔ تہاݙی خدمت وچ حاضر ہے ممتاز شام، ہک غمناک خبر دے نال۔ اڄ موتڑ شہر وچ نماز جمعہ توں بعد ہک ریلی دا انعقاد کیتا ڳیا ہے، جیڑھی کہ ریلی شہدائے کوئٹہ جیڑھے شہید تھئن، اللہ تعالیٰ انہاں کوں جنت فردوس عنایت فرماوے اور انہاں دے والدین، بھیݨ بھرا کوں صبر جمیل عطا فرماوے۔ انہاں دے افسوس واسطے، انہاں دے غم وچ شریک واسطے نوتک توں اݙے دے اتے ریلی دا انعقاد کیتا ڳیا ہے۔ جیڑھی ریلی ہݨ چند منٹاں بعد نکلسی تے او اݙے دے اتے اختتام پذیر ہوسی۔ جیڑھی ریلی ہے او امام کوٹ قصر امام حسین علیہ السلام وچوں برآمد تھیسی اور مین اݙے دی چوک دے اتے اختتام پذیر ہوسی۔ سارے نعرہ تو آؤ تہاکوں گھن ویندے ہیں ریلی والے پاسے تے غور نال ݙکھائے اور انہاں دے حق دی دعا کرائے۔ والسلام۔ عالم آندا پئے، تقریر کرݨی سی۔ شاہ صاحب کوں سݙ گھنو نا، فون کرو چا، نمبر ہے۔ جعفری صاحب اڳے آ ویسو۔ آؤ بھئی، نیاز حسین قدم قدم ٹردے آؤ۔ کھڑا ہے، کھڑا ہے، کھڑا ہے، ایک منٹ۔ ہیلو، آن ٹائم۔ اس توں بعد سکیورٹی والے بندے تے او جو رکا کے۔ محمد ثقلین شاہ صاحب ہی دیا، بلکہ آ ڳئے۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنا لله وإنا إليه راجعون۔ مومنین حضرات اور اہلیانِ نوتک، اے اڄ اساں انشاءاللہ اے نوجواناں کوں گزارش ہے بھئی موٹر سائیکل دی تھوڑی جگہ چھوڑ ݙیسو تاکہ چھوٹی ٹرانسپورٹ چلدی رہے۔ اور باقی گزارش ہے کہ سارے اس سائیڈ تے کٹھے تھی ویسو، کیونکہ اے ساݙا شریفانہ ہک دفعہ احتجاج ہے۔ اگر گورنمنٹ ساݙے مطالبات تسلیم کر گھدے تاں ٹھیک، نہیں تاں اساں جاناں ہی قربان کریسوں اور اساں ملک پاکستان اچ بلکہ غیر ملکی ممالک اچ وی انشاءاللہ ساݙے احتجاج جاری رہسن۔ تے میں گزارش کریساں سارے احباب کوں کہ واجب سمجھ کے اس دھرنے شرکت کرݨی ہے اور اپݨا آواز بلند کرݨی ہے کہ شہدائے ملت جعفریہ دا خون ساݙا خون ہے اور انہاں دیاں بے وارث لاشاں نہیں، او معصومین وی انہاں دیاں لاشاں دے نگرانی کریندے پئن اور بہترین شہادت دا ثبوت ہے۔ اڄ تک شہادت پاوݨ والیاں دیاں لاشاں چوں خوشبوآں پئیاں آندیاں۔ شہادت، شہادت، سعادت، سعادت۔ اور میں گزارش کریساں کہ جیڑھے میں نعرے لویساں، انہاں دا بھرپور جواب ݙیوݨا ہے اور اپݨی پوری طاقت نال جواب ݙیوݨا ہے، تاکہ ساݙیاں اے احتجاج آلیاں آوازاں، شہداء دیاں مستورات، انہاں دیاں بیٹیاں، انہاں دیاں بھیݨیں، انہاں دیاں والدہ ساݙیاں آواز سݨ سڳے۔ شہادت، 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 شہید کی جو موت ہے، آواز بلند، شہید کی جو موت ہے، شہید کی جو موت ہے، یہ کس کا لہو، یہ کون مرا؟ بدمعاش حکومت بول ذرا، یہ کس کا لہو، یہ کون مرا؟ یہ کس کا لہو، یہ کون مرا؟ کس کس کو تم مارو گے؟ اذان آندی پئی ہے، تک خاموشی اختیار کریسو اور اس توں بعد انشاءاللہ۔